maanta ay leedahay iskaashi baan la sameynaa gobolka gudaha oo soddon sano soomaali u dheedilaya oo la isugu tagay. Soddon sano la garaacaya soomaali u dhan baa isugu tagay madaxaan cidan dili ma jirto. Kreeti baa dhan dili ka garaacaya. Maanta way soo tagay adag baa laga qaadaa. Gobolkii gudaha ee loo diiday baarlamaankoodii xitaa loo diiday. Daradii hawada la isugu tagay la burburiyay dhaa dhan laga garaacay. Salaasana mowlid loo arko. Gobolkii gudaha soddon sano soomaali dileen. Eddaro isugu tigay ee loo taag waxa ay ka taagay war iska daaya xaq bay baarlamaanka u leeyahay shaqay waraayada nimankii maxamuud salaam ma jeeftana gobolka gudaha daaya horumar xaal daaya oo turkiga afar sano yar kaayay mowlid arab tare uu ku garanayaa dhaqan ka shaqeeyay leeyahay uu leeyahay afar sano koor baxay ii sheegay lahaa waa loo baahanayaa waxaan idin tusayaa ee reer gudaha iyo ma jeeftana oo nafka daaya tusayaa ciidda afar sano laga soo yarka arab mowlid arab tare uu garanayaa wallahi salaasareena tii ay ii sheegay horta gobolka gada ka dhacday waxaan maqlaynay gudoomiyaha baarlamaanka oo naftu markay qabato xaseen way dibaysaa dulleen ya in loogu jawaabo uu dulba bilaabay gudoomiyaha baarlamaanku gobolka gada uu qaadamayno okay hadda gada waa maxay gada waa power siyaasadeed haddii daarood ay daayaan power ka siyaasadeed iyo mid military iyo mid siyaasadeed iyo mid dhaqaale weyn wuuna ka faa'iidayaa dareen inkastoo dareen la isku halayn karo dareen daarood haddan ka lahayn cudur ka lahayn nafsigu waka mata aan jawaab ku xabad isla dhaxaya nafsigay walaalkood ka galeen marreexaan sada ka galeen weyn walaal aan jirin baa la awro lagu qaada marreexaan dhul baahanta dhan baa loo eryanayay eeg dhul baahanta dhan baa loo godoomiyey marreexaana dhan waa labadii daarood ku jiray u geysanaa weyn ama labadii nin ee ku jiray wax kale waa islaamiga daaroodka labadii ku jiray labaas ahayn marreexaan iyo dhul baahanta labadii alaada dhammaystiray dhammaadahan baa lagu qaaday haddaba tiim reexaan iyo gudlaan wayn aragnaa absamo caqli marka ma noqonayso cagjar baa noo taliyo ma dhaqaaqirna oo jeeb cagta idinka iskale war waxaad doontaan baa samayn kartaan adduunku wiilka absamo intaasay jirtaa waa kaa gobolkii gadee soddonka sano la garaacayay maanta laleeyahay walaalahayo ya mida labaad mareexaanku inuu gob yahay kuwii shalay garaacayay u diidayay maalintii uu hadlayba degdeg buu soo jawaabay ya walaalta kabla la xumla dheera jeesta marxaan baa la dheera ilaa guugee la uqdad walaa wixii lagu sameeyay markiiba jawaab siiyeen waanu ilaashanaynaa gudda marka wiilka absamow inagu weligeenba daba dhilif baa lahayn oo shisheen u shaqan jiray weligeenba shisheed u shaqeyn lahayn oo basaasiina baa lahayn ya waxaa idiin sheegayaa niminkii la absamow weliba ogaadirow cara marreexaan leeyahay wiil oo lafa lagama soo qabanin dhegaysta anu xaqa kama ta wiil marreexaani dhul u leeyahay nin absamaa ogaadeen ama olafa lagama soo qabanin cara dhul baantana hal shaksi lagama soo qabanin dhibaatada labada reer lagu hayay olaf dagaalkeeda dhibaatay geliso inay xitaa madaxooda ka noqdeen baa loogu diidayay waa inta fikirka ku jiro ee qoomiga daaroodka ah dhibaatada markaa gaadhay labadaas qeyb soomaalistii dagaalkeeda ka mid ah ay kula jirtay tigreedi markaa wiilka absamow inaga xisaabeedkeenu waa badan yihiin gubaysi baa dhulkeeni ka jira kolba nin maskaxda ka xanuunsanaya laynoo keenaya wadankeeni maamulaya weji fiican dhigta kanaysa maanta iyaga dilaya shalay adiin ku dilay kusoo qabanaya shalay adii intuu kusoo qabtay wiilka ogaadana buu ku keenaya inaad arkay markaa taasi iloobay wiilkaa laandheeraha reewaaskooshin ee ra-iisul wasaaraha soomaaliya taasi buu iloobay tolaeeda markuu leeyahay xamse cabdi bare hadday waqtigaa helaan isa aqoonta soo qabtaan bay tigreega u keen lahayn wallahi bilaa tigreega loo keen lahaa intay kusoo qabteen xamse hadday isa ku helaan berigaa kusoo gadan lahayn taariikh badanna waan haynaa wax badanoo soo dhacayn waan aragnay marka wiilka absamow cagjar baa waddanka maamulaya oo dad ma rabo wallahi bayna mardu kaa saarayn oo bilaabin kaa saarayn shalay waxaad lahaydeen inan gumeed marreexaan unay kaliya tahay laakiin xaq aanu kama tago kuwii na yaree daaroodka xanuunsan cuqdada qaba waana cuqdad ma qaba waana caafimaad qaba daarood waa hal nin weyaan oday indhaha buluuga la dhalay weyaan saa horay idin baray ma kala jeclay kolba kastaxana waa raacaya reer budlaanna waxa hayaa wax kale mahe nafsigii marreexaan laga galay baa haya annagana wuu nagu dhacayaa inteeda absame ee taageeraysa marreexaan jirigooda ku taageeraysa kismaayo joogta ama jishiyo joogta idinkana wuu idin helaya ilaahay baa idin baray ya marka dadka kaliga degan absamow
إذن كوا من إنجليزي ويجسنا يا نواتي أكتر وايد وان كنا نعمل شيء عن شوي شيء عن كذا يا وات إذا وان كنا نهدد جميع ساتي إذن كوا بدرولي الشغال يوقف داب له بني تدو حتى قال لك أنا من هنا فري من الله وين سكرينا إلى نويل دارو هذا وع عن شنو موي مرك هذا الشيء تكن كي تشلوا قو عن وحدوسية خاصة سبيشري سلطان عبد الرحمن سلطان بدر سلطان أحمد يو جرد كل مية جرد ويل والله حلال حي ورساق ما يدنا لو صح وردت كويس لا ده يبتفل إني لكن إن أتكلم عشان أرندو قبل كم يوم ينوض قارنا بحسان كان هذا شان يا أن مربان تونا غالي نقطة دو دقن وقاعدين وحد كسر قاري أمي بتشيل أبو حد كسر قاري إل ما ده غالي نقطة ورا شركنا شركنا على شركنا يا مربان تو ويد قولي سلسان إير بايدين دمن كل عقدة دين كي مرحان أنو ميدو كو بيهنين العين ده مهنبا هوشي لنا وطا قلبي يقولوا تذكر كذا تاس أرجع سأكل قديا وحن قديا إن شاء الله بإذن الله كريم قال المقدسون أنا شوي قرن صومالي بكر سنا كوي توم بلاد كور أنا مقدسان وتشوي أنا هذا حصل في سنة لاتن عشكور قرن بكر سنا مقالة أولا قبيلو كتشلو كريم حكا كتشلو يميت أنا أيضاك سياسيين تاوتين حسن الشيخ محمود يا ماه الصلاة يا فقهي قلوب كندم شديد قبل هذا يوذي ويجرتي ما أنت لكن ما شفت فيها ويا ورد أفتو على كي قول وقصد كسومال لان بلد أحوطة أول شيء بيالا مغشكو يالي يو تلادي وحلق سوى في لقديري أباش تارات ويلوشي نال إساق أفكا مربرولي لكات شبالي مغشتو يوم تاراتكو ما حافظ يرسين وإساق ما حال عايسان يا أنا أقول لي يا ويل دارو دم ويل جيب عرق سومال كلا يا ويل يا أنا أقول له شيء صح ترى أنا كشيء وقعد نلقي له ويل أم ويل جيب سومال كلا عرق شيء وقمه دارو تكون تدير لما كم قبل كذا كجليا ستحكون يدور بقول كيلومتر ويل شيء إن إير السمال وضعيو شر والقفصان وعد غير نقوم مشغوله يعني منك ندير إير الطيو هوي يو دارو دم بكرة حياة وعكب عيسى قرن كاس سومالي على كاب بلوغا كده حي ولي وانا تاسي قوة سعرية and مركا ويل كان إيرل تايو عبسيدة قول بانتبا كان تدراويش عبسيدة ودوح لقا عبسيدوي يا تعايل ميد جيني مقصو لكن واحد جيني الوادي ريدة ماشا اللغة يو فلنكي وو دماضي وعليش يعني منا نسكولا عليه لين إنا ويرل لانين كانوا بسكولو حرفان دي عيالك حافظة يا واحد جيني سلم سلم كي مال الله يبدل إلى حروط وكتالة مركا حروات ما عندي النبي هذا يعني ضد العك مركا نيوم محمد وير إنه وير كل هذا وانا بسكول غير عسكول هذا حروات مركا عندي ين يعني وحد يعسني مترو ضد كي شونه وترتنا قال يلا وقري العك تبي ورسين توان بيبحسين ولا مكسر أنا سلم سلم حبين كي حروات مركا نيوم كان بسكول شيء كده يلا نالي بدل إلى محمد وحد ياري مكسر أنا واس حيرامين خواب يربى من التياتر عند ما لو على بدل سكتوا له السلا يشك أن اختياره نو قرر ما يدسني سبني خواب يربى من دور رواد دي قيدي بعدي مرك أنا إنك إنا ورا له سكولة إنك يلي سعدي والله ما كابل هذا راوي أنا أو حفظت الكورة رين ما يلك ورا مرك على بدل يطولين كل عبد كم تين رواد بدل سكول خواب بيمتي خواب كمر بود أيوة حلا رواد دي قيدي مرك رواد دي رجع جسد تالي وانو دولي ليه عبد كم حلو كبدل مالين هاي متشكين وكسعنا حتى عندنا سومالي قفصنا إلى بقى عفصنا وهذا اللي قاضي هذا اللي المغل شريمان يلا هراي نوصار التونسر أبوه هذا سومال هني كلا تكاوي وراي التاريخ ده دي نقطان تقال كي كل شارين كده عيه بوه هذا سومال ودم بسيط هذا يسار نقطة هذا يسمر نقطة هذا يجي بورسي نقطة إلى جميع الأرض وأبوه هذا أو دور رأو دارو ده تكن البانتا أودي هالك أوين وكران لا يحكي معي ما أنت على البانت ولي مو تيار كلين ديت كي نمو البانت لو تقال كلا البانت مو تيار كلين بدل البانت بقول كي بطل كم تقاله and وعلى كي لو كران لبي مليون ويل بلقي له البانت ما شاء الله لو إلا لبي مليون ويل بقرقات زي اللي مات and هو بيو بهاي البانت خلاص مو بانة تقاله يا مرقى عوامات كلية طبعا رواد مركا مركا يقول بتيوح النقطة مركا هاي لتقص سومالي تسويش اللوغريو
انت قندراس لقاطي ان مكوشي لطغو وليش لغسو عاية باش تارود انا ويرير بانو نهي انا ويسامالانو نهي هذا انا وقلدي نمي دين دي دين دول بحانتا دول خان نغا اسكالي سوري سنان نغا لي وادول هبر قدري دارود نو يهين ويان وحاد دونتان شاك انا ويدين دي دي مينو انا وددك عقدد غيراك قامني ملايين بانا عقدد وما عرى نقف قبيل جيشة تسيقا وطلع لكن حاصل شيخ محمد وحلا لهي انت تحلك تبدأ قرار نماذا قطر بيكوشتها وقتين فرماتش الرئيس الصوبالي عندك مسوا حاج ما انت وحن دقي سنة من اللي حلاقي حدو عف فرماتش كاله على كي قولي قوس كاسا موطا موطا مرقا ما حد صلاة يفق يوم حديات تشوتشون إذا تولك استنى تاسا كبلا مثل الرئيس إن غيرا قال اسكا سو عيامي قال اسكا سو عيسا ويلك إذين مانا يأسيه وطلع لكن عالنكا جمهورية الفدرالكا هي على مدى ما مقابلة دادا حمناها كاها وحانا المكشاة دادا تمادان لمن كنا هويو ده فيه شيء يحباك دا مرقا ويلك مكشاة تيو ورقوة عطا كالي قوة عطا يتشبوت باك وحبتر ميري دولي يتشبوت باك فتر لا إساق إيس ورسوية إسر أنت وحبتر لا سب إنو قميد أو دنبا وحبتر لا ميت كوضا لقرانيا مرقا نمين كنا مكشاة تيو مقدش عاصمة دي الصومالية يعني نقطية يعني عاصمة بلاد نقطة حكر حين هم كذا الرجال الصومالية اللي قصوا عيو ضاوتا أنا دارو سلو برا الشركة يا شباب أنت يمد السلام تتكلم أنا في القفة تورا تورا ده كتير هذا الشركة هذا الشركة يو برجع هذا جم محمود أنا أنا هذا الشكرينا أنا وشيء وقتها نواد نور رون تورت عطيه سلا محمد عبد الله فرماشني كي دارا دار نقف يعني لا عبد الله فرماشو أنا وكم التاجرين قبيل مو أنا كي قرن الصوماليات بين تاجرين سلا أن تاجري إسكت لا فرماشو هو بيشة تشيل وقصية وعن الله الحقيقة شفت الوزارة ده اللي مدري ده يهل وزير عطا كين أنت نلاقي قاضي بروح على سيدي قل س سليمان أنا حسن عديل أيوة حسن الشيخ محمود يا فرماشو أنا تشيل وحسن بانور حسن الشيخ محمود بانور رون مرقة قبيعة قبيعة دي مالا اسكار دي غير غير قبيعة شدوه أنا كريرا أن حسن بانور رون حدان أبصمان ناحي ولي غير رئيس الوزارة صوالي كمان أنا قلنا ولي غير وزير أريد دوير نرى وصيني ورد دارات كيرا اسكب الدينة نوقر عبادانه ولي غير وزير أريد دي حتى نين دارات نرى وصيني وزير ماريد ولي غير نرى وصيني دوليس تحوال ويلو غاديني فريشي يا وعلى لسين جري تشدوه قدان ناحي وزير حين قدين تأوقاف تهلا بين بالاركا هذا هل كنو كتشرا محمد دير عنك وزير قاح أنا قنينك هويا لوغر رون ويلك دارو دي ما دي أمس سيدا هل نقضى أما بچهرتين هل نقضى أما دارو دكا هل نقضى نيكا سارتا لوغر رون يا ما انت وزير حين قد دولست يا ودا يتلية بوليس بانسنا سيدا هل نقضى بان دارو مرة دارو دي ميزو كتاكريني يا تار والله دارو دي ميزو كتاكريني أنا قاعد يجي ده خان لا نيجا هوي أنا روح ما بفي عنا إن دارو دين حلت ما بقعد ما بفي عنا لقى بيكوس فرماش مير كوي بدو حنا يسلي واحد أنا لقى إلى ما يقول بين أنا بين ما شرب سلا تيوم من قصور تجارو أنا هو حنا يسلي تيوم كرسي إنت لقى قاعد نكل وسي إيه ده تجري إيه بير خان لقى تشي ده بقى هاي إنه ويل هوي ولي يمد حنا لقى ما في عنا وعقوبة يا عقوبة وعوصي هوسو جبت بيز وسار بيد بلا كده بيكوس وأنا أقول لك أنا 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 أقول يا أنا أقول لك أنا أقول لك أنا حال ان كان لك غير ما احتاج دارو لك شلون باو قبيل استوا فرات من القوي فما جاء قبيل ويا قريب زمر حاجه حال شيء قال انا اللي قلت على وين تغيري ولا ولا رالي ما قاهي انا كان مركان دارو دي مدخله الصومالي انه كنقدا انو ما شري